پي ٽي الف جي اليڪشن 2025-26 موجب سکر هاء ڪورٽ جي فيصلي جي روشني ۾ industries department, election monitoring committee ۽ مرڪزي اليڪشن ڪاميٽي جي مرڪزي چيئرمين جناب عبدالخالق ڀنگوار جي جاري ڪيل شيڊول تحت 15/1/2026 تي نامينيشن فارم سٽي لاڙڪاڻو لاء صرف هڪ پينل الشهباز پينل جي صدارتي اميدوار ارباب خان ڀٽو طرفان وصول ڪيا ويا. اڄ تاريخ 17/1/2026 تي نامينيشن فارم صدارتي اميدوار ارباب خان ڀٽو ۽ سندس پينل اليڪشن ڪاميٽي وٽ جمع ڪرايا. آئون وحيد احمد ابڙو اليڪشن ڪاميٽي سٽي لاڙڪاڻي جي چيئرمين اهو اعلان ٿو ڪيان ته بنا مقابلي سٽي تي جناب ارباب علي ڀٽو ۽ سندس پينل کي الشهباز پينل. استاد طه پيٽيل استاد طه. پيٽيلف جو شير علي شير علي شير علي شير استاد اتحاد الشهباز پينل الشهباز پينل الشهباز پينل لاڙڪاڻو سڄي سنگت کي مبارڪون. نويد نويد.